السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی ہمے رنگیں دابا وتی چینل چورے توار توکا یک نوکیں نوارے، نوکیں ویڈیو شکل آرتا و جوڑ کتا و آئی شمے دیما سیاڑی کنگایاں۔ بلے ویڈیو ءَ چو نوار شکل ءَ چارگا چہ ساری شما اگاں مئے چینل سرا نوک اتگیں گڑا مئے چینل لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ او اے ویڈیو سرا یک لائکے الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں اے نوارا۔ مئے نوار چو اے وڑا ایں، مئے نوار ٹائٹل ایں استاد بخشی بلوچ کہ آئی ءَ سک باز، یعنی کہ سک باز نہ کتگا بلکہ اندازی ءَ ٹکرے کیسٹ کتگا او آئی ءَ وتی واسطہ بلوچ قوم راج تہا، راجانی دل، راج دل تہا یک سکیں بلائیں نامے کمائینتگا۔ ما گپ جنیں استاد بخشی بلوچ ءِ نوار نمبر 5، یعنی کہ فیت بند نمبر 5، کہ آئی ءِ نام ءَ چمانی آدینک استاد بخشی بلوچ ءَ شنگ و تالان کتگا۔ آئی شنگ و تالان کنوکا وشمل ءِ اسٹوڈیو۔ او ما نوں گپ جنیں کہ آئی شاعر کجام کجام بیتگاں و آئی شاعر کجام کجاماں۔ شاعر ایں بیا بیا منی دلبند تئی عشقا، شاعر بوتا عارف عزیز۔ و طرز بوتا مرید بلیدی ءِ۔ دگہ یک شعرے بکن ٹال و نازاں ہزار، ہزار ناز کرزے، شاعر بوتا جہانزیب مندی و شاعر و طرز بوتا لطیف بلوچ ءِ۔ دگہ یک شعرے تئی شہر ءِ تہا ما اے دل گار کتگ، شاعر بوتا شوکت ڈگارزی، طرز بوتا گوگوش فارسی ءِ۔ دگہ یک شعرے دلوں ورتا منی شہر ءِ جنکاں، شاعر بوتا مراد شاکر، طرز فارسی طرزے۔ دگہ یک شعرے تئی دروشم خیال کہ ورناہیں پیر کن، شاعر بوتا ظفر اکبر، طرز بوتا بخشی بلوچ ءِ۔ دگہ یک شعرے جنکو وشبوئے عشق مکن، شاعر بوتا ارشاد پرواز، طرز بوتا خلیل رونق ءِ۔ دگہ یک شعرے من پرے سال و سالی ءِ سرا، شاعر بوتا عابد سہیل، طرز بوتا بخشی بلوچ ءِ۔ دگہ یک شعرے زندگی بے تو وش نی مارا، شاعر بوتا زاہد عابد، طرز بوتا گیدی سوتے۔ و دگہ یک شعرے انچوش تئی بالاد چمیت آپ ءِ، شاعر بوتا مبارک قاضی، طرز بوتا جمعہ جوش ءِ۔ دگہ یک شعرے بیا کہ چمانی واب برگشتگ، شاعر بوتا اسحاق خاموش، طرز بوتا گیدی سوتے و پیشکش بوتا یونس نور، وشمل اینڈ امل پروڈکشن و نیو صابر میوزک سینٹر تربت فون نمبر و تاوان خار بوتا نیو میوزک سینٹر پسنی۔ گلیں چاروک گوشداروکاں، اے میوزک ترتیب داتا جاوید عمر اینڈ نجیب نور ءَ، بینجو ماسٹر بوتا محمد علی محمد حسنی۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چورے توار ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں۔ اشت استاد بخشی بلوچ کہ آئی ءَ وتی فیت بند نمبر 5، آئی ءِ نام ءَ چمانی آدینک شنگ و تالان کتگ۔ وشملے ءَ بخشی بلوچ ءَ وتی فیت بند نمبر 5 یک شریں وڑی ءَ بنائینتگ و جوڑ کتگ و شنگ و تالان کتگ۔ گلیں چاروک گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں، پرچہ کہ یکیں لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلائیں دلبڈی رسی۔ سلامت باتیں۔